السلام عليكم. اليوم ان شاء الله نقدم لكم وصفه تاع لي شوسون او بوم. لي شوسون بالتفاح. عندي المقادير باللغه العربيه: 3 حبات من التفاح، ملعقه كبيره من الزبده، 3 ملاعق من السكر او ملعقتين لما تحبوش بزاف السكر. وعندي هنايا ما يعادل 180 غرام من لا كومبوت تاع التفاح. هنايا تقدروا تحضروها في المنزل بلا ما تشريوها. عندكم تقشروها وتديروا التفاح يطيب ومن بعد تطحنوه في قليل من الماء، يعني نصف كأس من الماء في تقريبا 250 غرام تاع تفاح يطيب. من تشوفوه باللي طاب مليح تمكسيوه ولا تطحنوه وتحصلوا على لا كومبوت. تقدروا ديروا فيها السكر، تقدروا ما ديروش فيها السكر كما تحبوا. وعندي هنايا عجينه مورقه، هنايا كانت عندي في الثلاجه، انا خرجتها من الثلاجه. الوصف تلقاو الوصفه تاعها في القناه تاعي. دونك les ingrédients en français. Comme j'ai déjà dit, on va préparer des chaussons aux pommes. J'ai 3 pommes que j'ai épluchées et j'ai coupées en lamelles, une cuillère à soupe de beurre, 3 cuillères ou 2 cuillères à soupe de sucre. J'ai ici presque 200 grammes de compote que vous pouvez préparer à la maison juste en coupant les pommes en carré. Vous les faites cuire et vous mixez après. Et j'ai ici la pâte feuilletée que j'ai déjà fait avec vous. Vous la trouverez dans ma chaîne. Donc je vais commencer par mettre le sucre sur les pommes et je vais mettre ma poêle sur le feu. Je vais les cuire, enfin on va les caraméliser. Après cuisson, je vais les laisser refroidir un petit peu et on va mélanger avec la compote de pommes. اذا غادي في المقلاة هنايا كما راكم تشوفوا عندي شرائح التفاح. وما تنساوش ديروا لهم قليل من الليمون باش ما ياخذوش اللون الداكن. وعندي الملعقه تاع الزبده غادي نديرها نوضعها ونبدا نحرك على نار هاديه ونطيبهم حتى من كيطيبوا مليح ان شاء الله، ونخليهم يبردوا قليلا ونزيد لهم لا كومبوت تاع التفاح ونرجع معكم باش نحضروا الوصفه تاعنا. والان بعد ما طابوا الشرائح تاع التفاح تاعي، الان نخلطهم مع شويه تاع لا كومبوت. ولا من احسن نديروا لا كومبوت في هذوك لاباط ونزيدوا فوقها الشرائح كما تحبوا. طريقتين كلهم يعني يؤدوا الى نفس النتيجه. Donc après avoir caramélisé mes pommes, soit je mélange la compote avec ça, avec les pommes caramélisées, sinon je mets directement la compote et je mets par-dessus les lamelles de pommes. Donc on commence par aplatir notre pâte et on façonne les chaussons aux pommes. إذا أول حاجة نقوموا بتسريح العجينة تاعنا، نسرحوها. كما قلت لكم هاد العجينة هي العجينة اللي معتمدة عندي، تلقاوها في القناة تاعي. إذا دائما نرشوا سطح العمل بالدقيق. Je saupoudre mon plan de travail avec de la farine et je commence à aplatir ma pâte. Donc voilà, on commence. Toujours on commence à tapoter pour faire adhérer notre beurre dans la pâte et après on aplatit. والآن غادي نقوم بتقطيع الجوانب ونوريكم كيفاش نحضروا الشوسون تاعنا.
إذا نبدا واحدة بوحدة نوريكم من بعد نكمل الباقي. إذا ناخذ الورقة تاعنا ونحاول نسرحوها قليلا شيئا ما في الطول وفي العرض. Donc j'essaie d'aplatir mon rectangle un petit peu. Et maintenant je commence à faire avec découper pour façonner mes chaussons. Donc je découpe juste un petit peu des deux côtés, droite et gauche. Donc je fais la même chose. J'essaye de respecter, on essaye de respecter les mêmes dimensions. نخليوها في الجهة كيما راكم تشوفوا. هنايا مانيش نقص في. Donc vous voyez, j'essaye de découper juste les extrémités. Voilà. هنايا نقطع غير الجوانب تاعهم. ومن بعد كما قلت لكم عندكم يا اما تخلطوا شرائح تفاح مع لا كومبوت، ولا تخليوهم هكذا وتوضعوا ملعقه صغيره مملوءه جدا من تاع لا كومبوت، توضعوها في الوسط، ومن بعد تحطوا الشرائح تاع التفاح. اذا تواصلوا العمليه. ومن بعد نقفلوا نغطيوهم بهذوك القطع اللي قطعناها. اذا نورا الاولى، من بعد الثانيه، بعد الجانب الايمن، بعد الايسر، حتى نكمل معاهم كلهم نفس الشيء حتى نكمل كل نحاول باش ما يخرجليش تفاح كما راكم تلاحظوا هنايا. شوفوا الطريقه. نعاود ندير معكم واحده اخرى. اذا كما قلت لكم دائما نسرح شويه العجينه تاعي على الطول وعلى العرض طبعا. اذا كما راكم تشوفوا نسرحها قليلا باش تكون سهله معايا في التشكيل. نبدا نقطع اذا من على اليسار نفس الشيء تقريبا كما راكم تلاحظوا واحد 3 سنتيمتر الى 4 سنتيمتر، وما نمشيوش حتى للوسط، نقطعوا غير الجوانب. نفس الشيء نعمروا الملعقه تاعنا، نوضعوا في الوسط لا كومبوت، ومن بعد نحطوا الشرائح تاع التفاح. والآن نغطيو اليمين اليسار يمين يسار الى حتى نكملوا كاع لاباط كلها. Regardez là, j'ai mis dans un plat où j'ai mis du papier parchemin et je reviens à la fin quand j'aurai fini de. والآن بعد ما خلصت مع تشكيل لي شوسون بان، الآن عندي هنايا صفار بيض، غادي ندهنه بالصفار البيض ونديره في الفرن لمدة يطيب لمدة 15 دقيقة. Donc après avoir façonné mes chaussons en pain, j'ai allumé le four à 180 degrés et je vais les faire cuire à 15 minutes, pendant 15 minutes pardon. Donc on commence à badigeonner avec du jaune d'œuf et on les fait cuire pour une quinzaine de minutes à une température de 180 degrés. J'ai aussi une proposition à vous faire là pour les chaussons. On peut les saupoudrer par exemple avec un peu de sucre, soit du sucre brun ou sucre normal. إذا عندي اقتراح هنايا، vous pouvez aussi saupoudrer les chaussons avec un peu de sucre blanc ou du sucre brun, c'est comme vous voulez. السكر ممكن توضعوا عليه على لي شوسون، توضعوا لهم السكر الابيض او السكر البني الى حبيتوا، هذه اختياريه.
اذا بعد ما غادي نكمل انا هنايا بدهن لي شوصون تاوعي، غادي نطيبهم لمده 15 دقيقه على 180 درجه، ونرجع لكم باش نوري لكم النتيجه. والان بعد ما طابوا راكم تشوفوا النتيجه، ان شاء الله تعجبكم، جربوها. Donc après cuisson, voilà le résultat, c'est vraiment bon. Et je vous remercie. Merci à tous les abonnés et merci à ceux qui vont s'abonner prochainement aussi. إذا شكرا جزيلا لكل المشاركات، والله يعطيكم الصحة، وإن شاء الله تجربوا الوصفة، وصفة رائعة جدا وسهلة. السلام عليكم.